सुझाव में आ मौली हबीब रहमान लिखी दुनिया में एक कैरन जुल्द बो जुल्द भी मंजर आम चाहो तो जो हाल है उन्हीं में उनके फरमाई फकीर हो जाकर उनके झले पे फकीर आया मां समझा तो इन डोकरी जहा या काथो जहा उनके झले पान करीम पान फरमाय मुर्शिदन करीम अबा इन के नचो इन में मुझो साह आका सां गड हुजो चल साहब साहब सां गड हुजो यो भी एकड़ो यो उन के देखा पे जन के हेडी विया अकेल दे आज की बस ए खोड़े वाला ए नहीं उन के देखा पे जे तो साईं नानी का खाने के करे तो पर दे हे न के चोतो थे के हे मजे चुतड़न जा यार है ने चुतड़न जा यार हे न डेला को न ओ तो मणो अंगोटियो में एकड़ी में बस चोलो वडो पाए छड़ी ना बारन के धार हर के सुथण दो ए وے سر پتہ چھترن جا یار سبحان اللہ سبحان اللہ دین دی ویا تو وہ فقیر تے تھوڑے دیکھے کوئی او تھوڑا مری نے کی گل جو ذکر جو دی کو تو فرمایا تے چھو تو یہ بھت جلا آیا ہے یہ تو یہ بھت جلا کو نہ جائے یہ اسا دل آیا سبحان اللہ سبحان اللہ ایسا ہے کروڑے انہاں کے نچو انہاں میں مو جو ساوا سائیں دی تقدیر مبارک میں حضرت اسادی جو نالو زاہدہ یا کوئی ہوا ہوا اخر میں وہ جنگ احد میں ہوئی شاید اسادی سلاسل گزاری ہے تقدیر اسابن جی دی جو جبل تو لئی آیا تو کافر ظاہری غلبو کرے یا میدان تے قبضہ کرے یا تو جو پولیسن بیا اسابی تو ان کے شہید کر وہ شہید بھی تھیا سائیں کے جے ہویا ویجھا ویجھا تمام اوے سائیں کے نیم جرم ٹھہنی ہو نیں گوٹھی یا سائیڈ تے سائیں جن کے تیر نہ لگن تیر بھی ہنن کا نیزا نیزا ہوندا نہ وڈا اے چوبارا پرے کوئی نہیں ہن بوا کریمن اسا بھی سگو رو ہوئی اونی کے پے پسا جو پست چم پٹو ہو سی یا کول ہو سی آیو اچا تے بھج مجھے سائیں کے خبر کر نے مالکن کی سڑا آخری پساہ پنجی زیارت موکی کرائیں گنیا مومن جی رک سکیا ہن سائیں کے سائیں کریم میں بھی ظاہری دن مبارک جو بھی شہید جو رت مبارک ہو جے پر رت کے ہیچ نہ پہچے رت مبارک فرمائے ہیچ تھی دی قیامت تک سلو دنیا میں پیدا نہ تھی رت بھی تکا کے مالک جی یہ تو بڑا ہی بہانو کرے صورت جو آئے ہو یا تے پان مالک حق ہاں مالک سائیں کے تو نہیں پان زخمی ہوندے بھی تکڑا آیا میں اسا بھی صبرے کے متھو واقعو بند پر ہو سکتا ورت وہس پر دو بھی ہو جائے ان کے ہیٹھ وی ہی پجی جوٹ تے ان جو متھو میں وہ فلانا اکھوں کھول دسما آیا ہے نا سبحان اللہ سبحان اللہ ان جو اکھوں جو وچارے انی بے ہوش ہو ہوش کی ہو مالک دی خوشبو ہے جس کو ان کے قدموں مبارک جے متھو پرے کرے سائیں دی کھڑی قدموں تے متھ لگی کہ رضی تو باللہ رب و بالاسلام دین و بسیدنا محمد نبی و ما قربان ہو جائے مجا سائیں تو جا سان کے تھوڑا تھوڑا سا وجے تو زخمی تھیو پیو مرے تو ظاہری جان بھائی سدھی میں جے تو مرے تو تے نہیں تو تے وہ بھی پنے چے پر سائیں تو جا تھوڑا ہے جو تو اسا تے تیری مہربانی کی ہے ایڈا احسان ونجا سبحان اللہ یہ محبت ملے سائیں آمین